بسم اللہ الرحمن الرحیم۔ سب دوستاں بھراواں میری طرفوں السلام علیکم۔ جی بھائی صاحب، اے تے ساڑے کول کٹھیالے ممبر نثار صاحب دے گھر ولڈ لائف محکمے آدمی آئے۔ اس تو قبل بھی اساں مطلب ہے ڈائریکٹر صاحب کو ملے ہاں اور انہاں ٹیم ہی بھیجی ایسی، لیکن اتھا اساں بس نہیں، موقع تے موجود نہ آساں، مڑ کے جلے رہ جانے۔ ہن پھر دوبارہ ساڑے چیئرمین لوئر وی سی آصف صاحب دا انہاں درخواست کیتی محکمے اگے۔ اس تو بعد دیگر علاقے لوکاں پھر اساں وی اسی انہاں یاد دہانی کرائی جی، دوبارہ ٹیم آئی جی تے ساڑے کول بھائی صاحب کٹھیالے دے مقام تے بیٹھے ہیں۔ اے اسٹیمیٹ بناندے نے پئے لگے یارا کہ بکریاں جنہاں غریب لوکاں نقصان ہویا، اللہ رسول حاضر ناظر رکھ کے یارا جی تساں اپنا انہاں دا نشاندہی کرو۔ اور اساں کول کوئی تھوڑی جیاں کمزوریاں وی ہن کہ یارا تصویراں، بکری اگر چیتا چاندا ہے تو اس ٹائم تصویر کون کڈھے تے کون کڈھے تے او نہیں۔ تے ریکوائرمنٹ انہاں جیڑی منگی، لوکاں دے شناختی کارڈ نمبر، شناختی کارڈ دیاں کاپیاں اور موقع تے موجود جیڑے لوگ ہن نا جی، جن دا نقصان ہویا، او لوگ وی موجود ہن۔ کئی مستورات ہن، او پرلے کمرے چ ہن، انہاں اپنے کارڈ دیاں کاپیاں دتیاں ہن۔ باقی لوکاں دیاں کارڈ دیاں کاپیاں وی نال لگیاں۔ اور اساں انہاں اگے اپیل کرساں اپنے دوستاں اگے کہ اے ساڑا ایک کیس بناون اور اگے فارورڈ کرن ڈی سی صاحب۔ اس تو بعد پھر اسی علاقے چیزا چیزا لوگ جڑے وی ہن اور ساڑے بلدیاتی نمائندے نے، انہاں نال رکھ کے اسی کوشش کرساں کہ انہاں لوگوں اس دا نقصان دا ازالہ ہوئے اور انہاں کم از کم کوئی نہ کوئی ازالہ وی ہوئے، کوئی نہ معاوضہ ملے، اس تو بعد اس چیتے دا سدباب ہوئے۔ یارا اس طرح جڑا ہے نا جی کہ اس علاقے چ درندہ بہت سارا نقصان کر رہا۔ اور اسی سرے دست جڑا ہے، انہاں ایہہ گل آخی، جڑا ایک مہینے تو، ایک مہینے اندر اندر جڑا نقصان ہویا ہے، او نقصان اسی لکھا لیا۔ ورنہ اسی سارا ٹوٹل کراں نا جی، بہت سارا نقصان ہویا۔ لیکن چلو، اے وی جڑا انہاں مل جلا نا، اے بڑی بات اسی سمجھساں۔ اور میری گزارش ہے اپنے متعلقہ ادارے اگے، محکمہ ولڈ لائف سے ڈائریکٹر صاحب اگے، دیگر عملے اگے کہ بھائی اس دا جڑا ہے نا جی، اس چیتے دا سدباب کیتا جلے اور اس تو اس علاقے وچ او پکڑیا جلے اور اتھوں لوکاں دی جان خلاصی کیتی جلے۔ نال اتھے باہرلے دوئے لفظاں چ جس طرح سور آدن اور بندر وافر مقدار وچ ہن، جس دی وجہ تو لوگ کاشتکاری تو اسی لوگ محروم ہاں۔ اساں اس ککمانگ وچ کسی آدمی چھلیاں تک وی نہیں۔ اور زرعی علاقہ، زرخیز علاقہ، انہاں باہر ہیاں چیزاں تو، انہاں درندیاں تو مال مویشی درندے کھاندن، فصل واسطے باہر رہے اور بندر نہیں ہوندی نے۔ اے میری گزارش ہے اپنی عوام اگے، اپنے لوکاں اگے کہ بھائی اس دا جڑا ہے نا جی، اساں پھر ایک دوبارہ پھر جلنا پیسی ڈائریکٹر صاحب تے ڈی سی صاحب تے، اور اس تو باریکی نال انہاں وی گھننا چاہیدا اس چیز، اور اس تو اساں جان خلاصی ہوئے۔ اے لوگ غریب لوگ ہن، ایک آدمی دی 40,000 دی بکری ہے، او دو چار بکریاں مار گیا تے اس تے گئی کمر ٹوٹ گئی۔ تے میری مؤدبانہ گزارش ہے اپنے اس ولڈ لائف ادارے اگے کہ بھائی اساں چیتے تو جان خلاصی کیتی جلے اور اس تو بعد انہاں لوگوں معاوضہ دتا جلے۔ اساں نال گل ہووے جڑی ایک نمبر گل ہونی، غریب لوگ ہیں، عاجز لوگ ہاں اسی، اساں نال جینوئن گل کرو، انہاں لوگوں معاوضہ دے کے اس چیز تو ساڑی جان چھڑاؤ۔ اور اے تساں جناب عالی لوگاں دے تاثرات وی ریکارڈ کر دیں۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اے بھائی جان عرض کیتا ہے، اسی انہاں دی گل تو ایگری کرنے آں، اتھے نقصان ہوئے دے، اسی انہاں دا ایک تخمینہ لگا رہے ہیں، ساڑی ٹیم لگی دی ہے، مہاراج صاحب ساڑے لکھ رہے ہیں، اور انشاءاللہ، انشاءاللہ جڑے نقصان ہوئے دے انہاں دا انشاءاللہ اسی ازالہ کرساں۔ اسی اپنے تھرو پراسس جتنا وی ہے، اسی اپنے دفتر وچوں بنا کے ڈی سی صاحب کول پیش کرساں، اور انشاءاللہ اے جتنا وی نقصان ہوئے دے اس دا انشاءاللہ ازالہ ولڈ لائف ٹیم کرسی۔ اور اس تو بعد جڑا ہے انشاءاللہ جڑا فیلڈ دا کم ہے، ساڑا فیلڈ سٹاف انشاءاللہ اتھے اویلیبل وی ہوسی۔ اس تو بعد جڑا پریکاشنری میژر ہے انشاءاللہ اسی اساں کرساں۔ تے انشاءاللہ اسی سو نال 24 آورز۔ الرحمن الرحیم۔ میں شکریہ ادا کردا جی اپنے چیئرمین لوئر وی سی، انہاں درخواست دتی ہے، اسی اس تو بعد میں شکریہ ادا کردا اپنے سراج صاحب دا، اور باقی جتنی ولڈ لائف دے لوگ آئے، اسی تساں شکریہ ادا کردے جی۔ تساں اساں ہمدردی چ آئے، اللہ تساں اس دا اجر دیسی۔ باقی جڑی گل آ سراج بھائی کیتی نے، ہلکیاں گلاں۔ اتھے گراں چ زیادہ تر اساں مرد مزدور، محنت مزدوری کردے نے، کئی غریب لوگ ہیں جنہاں اپنا بکری شکری مال مویشی رکھیا، جس دی وجہ تو علاقے کے جلا اپنا رزق مال بھی وہ پیدا کردے نے اور دودھ دی ضرورت بھی ہوندی۔ لیکن جیڑا اے نقصان لکھایا گیا بالکل ہلفیوں نے۔ میں اس تے شورٹی دینا، انہاں حال اس مہینے اندر اندر نے نقصان ہوئے لوکاں، لیکن سب تو زیادہ تکلیف لوکاں ڈر اے ہے کہ کسی جانی نقصان دی نہ ہو جلے، کیونکہ اساں بچے بھی اس ٹائم سکول جیڑے جلے نے چھوٹے بچے، وہ بھی ڈر رہے ہیں کہ اس کسی ٹائم ہی کیتا اساں تے حملہ نہ کر چھوڑے، اس تو بھی ڈردے ہیں۔ اور سب تو بڑی چیز یہ ہے کہ جیڑا میرے بھائی سراج صاحب جیڑی گل کیتی ہے کہ جیڑا اے سور جس طرح آدھے، اس دا ناں گھننا بھی اس میں تاں باہرلا جس اسی آدھے ہیں، اور نال اس طرح بندر، وہ بھی بہت بڑا نقصان ہے اس علاقے چ، جس کی وجہ تو بڑی پریشانی بنی ہے۔ اسی علاقے چ، اسی زمین چ فصل، پھل فروٹ اسی لوگ کھاندے پیندے آسے، بیٹھ کے اٹھدے آسے، سب کچھ کردے آسے۔ اس ٹائم اس چیز تو اسی ناپید ہویا۔ لیکن سب تو بڑی چیز یہ ہے، تساں اگے ریکویسٹ ہے، اسی تساں شکریہ ادا کردے ہیں۔ ریکویسٹ یہ ہے کہ جیڑا یہ حالیہ جیڑا نقصان ہویا، نقصان میرے رب ہی پورا کردا، اسی نقصان کوئی نہیں دیکھتا۔ لیکن ان لوکاں، غریب لوک ہیں، انہیں اگر ازالہ ہو گیا تو بڑی مہربانی ہوسی تساں۔ اور اس دا مستقل حل کوئی کڈو۔ اصل اس دا مستقل حل کڈو، اس تے ٹھکانے نہیں تھے۔ ٹھکانے دسنا اساں کم ہے، تسی اس دا مستقل حل کرسو۔ اسی تساں نال بھرپور تعاون کرساں۔ اسی تساں دی ساری گلاں تے ایگری کرنے آں۔ اسی ہن وزٹ بھی کرساں انشاءاللہ سارے علاقے دے ایک واری دوبارہ، اور انکوائری بھی ساری ہیڈ ہو گئی ہے انشاءاللہ، کم سارا تقریباً کمپلیٹ ہے۔ سارے سارے مطالبات انشاءاللہ۔ بڑی مہربانی، اسیں ہمیشہ تساں شکریہ ادا کرساں۔ اور باقی جنہیں بھرا اتھے بیٹھے، کیونکہ زیادہ تر واقعی میرے بھائی آخیا، زیادہ تر اساں جنہیں لوکاں نوں نقصان ہویا، اتھے شہریں مزدوری کردے، اتھے ماواں بھیناں ہوندیاں، تے ماواں بھیناں جڑیاں تے تصویر ویسے اساں اچھا نہیں لگدا۔